بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعتذر على الانقطاع والغياب، في الحقيقة كنت مريضة، ربي يعافيكم إن شاء الله ويشافيني ويشافي جميع مرضى المؤمنين. نبداو مع الدرس صفحة 34 و 35 لا باج 34 و 35 34 35 34 و 35. نبداو مع بعض، لكن في الحقيقة حبيت فقط لو أنكم كل واحد يقول لي وين توقف في الدروس حتى تكون عندي نظرة ونعرف وين راكم توقفين، اسكو راني متأخرة ولا متقدمة. أيضا حبيت نشير فقط إلى أنه في بوندون لي فاكونس بإذن الله، يعني خلال العطلة هذه اللي جاية حندير مراجعة من الصفر من الحروف، حنجو بالعقل لكل من عنده يعني نقص في القراءة أو في الحروف حيث دارك النقص بوندون لي فاكونس بإذن الله خلال العطلة. نبدأ إذن على بركة الله. بسم الله. جو كونجوغ يعني أنا أصرف. لي لو ديالوج، اقرأ الحوار. لو ديالوج هو الحوار. ديالوج حوار، ديالوج حوار. هنا حوار بين تلميذين. التلميذ الأول يقول جي ان بلوزون بلو. جي ان بلوزون بلو، أنا عندي سترة زرقاء. الفتاة تقول لو بلوزون اي بو. لو بلوزون اي بو، السترة جميلة. recoupie dans ton cahier، انقل على كراسك. puis relie les pronoms au verbe، يعني ثم أربط الضمائر. les pronoms هما الضمائر، والضمائر هي je, tu, il, elle, nous, vous. il au pluriel مع اس، elle au pluriel مع اس، يعني هادو هما أنا، أنت، أنتي، هو، هي، نحن، أنتم، هم، هن. داكوغ، هادو هما الضمائر لي بخونون. راح نربطوها مع الأفعال، إما الفعل être ولا الفعل avoir. être هو الفعل أكون، و avoir هو الفعل عندي. كي نبداو هنا هو باين هنا راهو être وهذا avoir. داكوغ، نقولوا التلميذ يكون حافظهم يقول je suis، إذا راح نربطو je suis، tu es، il, elle, est. D'accord? Nous sommes. Vous êtes. Vous êtes. Vous êtes. Il, elle au pluriel في الجمع sont. هذه حتجي لهنا. D'accord? Alors, je suis dans le magasin. أنا في المحل. Tu es dans le magasin. أنت ولا أنت في المحل. Il est dans le magasin، هو في المحل. Elle est dans le magasin، هي راهي في المحل. Nous sommes dans le magasin، نحن في المحل. Vous êtes dans le magasin، أنتم في المحل. Ils sont dans le magasin، elles sont dans le magasin، يعني هم في المحل، هن في المحل. هنا le verbe avoir نقولوا j'ai، أنا عندي. هنا كي يكون الأو نديرو apostrophe هكا ونحو الأو هذا نقولوا j'ai. tu as، il, elle a. nous avons بلا ليزون نقولوا nous avons. vous avez بلا ليزون نقولوا vous avez. il و elle في الجمع ils ont elles ont. إذن j'ai أنا عندي. tu as أنت أو أنت عندك. il a هو عنده. elle a هي عندها. nous avons نقولوا بلا ليزون nous avons نحن عندنا. vous avez أنتم عندكم. ils ont هم عندهم. elles ont هن عندهن. d'accord، هذا هو الفيرب être et avoir. avec ta camarade مع صديقتك. avec ton camarade أو صديقك. regarde le dessin انظر الرسم. puis réponds aux questions ثم أجب على الأسئلة. réponds puis réponds ثم أجب aux questions أجب على الأسئلة. les questions هما الأسئلة. إذا نبداو مع الأولى. التلميذ هذا يسأل البنت يقولها tu as un chapeau. tu as un chapeau. tu as un chapeau. هل عندك قبعة؟ أجابت oui j'ai un chapeau. أنا عندي. عندي أنا عندي هذه هي عندي باللغة الفرنسية. اي اي هذه j'ai أنا عندي. هي عندي. إذن oui j'ai un chapeau، نعم أنا عندي قبعة.
Tu as un pantalon marron. Tu as un pantalon marron. عندك سروال بني. Oui, j'ai un pantalon marron. نعم أنا عندي سروال بني. إذا واش نكتبو جي إي عندي هذه عندي أنا عندي هذه أنا عندي. Oui, j'ai un pantalon marron. نعم أنا عندي. Tanina a une robe rose. Tanina a une robe rose. تانينا عندها ثنورة وردية. une robe ثنورة روز وردية. تانيا عندها تنورة وردية. وي هايليك تانيا نهضرو حنا على تانيا ماهيش هنا نقولو وي ال هي عندها ثنورة وردية. وي ال اون غوب غوز هي عندها ثنورة وردية. أميرة a des chaussures rouges. أميرة a des chaussures rouges. أميرة عندها حذية حمراء يعني اسكو عندها حذاء أحمر حذية حمراء. وي ال نعم هي عندها هذه عنده عندها هنا عندها ال هي نعم هي عندها دي شوسور أحذية حمراء. regarde le dessin. regarde انظر الرسم. puis ثم complète le texte. ثم أكمل complète أكمل ثم أكمل النص. le texte هو النص. نكملوه par ب somme et ou sont. دايما عندنا le verbe être. هنا عندنا الرسم هاوليك عندنا هاد لو مسيو البائع لو مارشون هذا واسمو البائع مارشون. لو مارشون هو البائع واسمو سليماني يبيع الخضر والفواكه. الخضر هما légumes لي légumes الخضر اي fruits والفروي والفواكه fruits فواكه. Monsieur Slimani. Monsieur Slimani. السيد سليماني. Il واش نقولو هنا نقولو il est. il est marchand de légumes. هو يكون بائع les légumes بائع الخضر dans le grand marché du quartier. dans le grand marché du quartier يعني هو يبيع الخضر les légumes هما الخضر في السوق الكبير. grand marché يعني السوق الكبير في الحي. il ouvre tôt le matin. tôt هذه حب يقول باكرا. il ouvre يعني يفتح هو يفتح tôt باكرا le matin في الصباح هو يفتح باكرا في الصباح. il est نقولو il est gentil avec les enfants. il est gentil avec les enfants. هو يكون لطيفا مع الأطفال. gentil يعني لطيف مع الأطفال. nous sommes نقولو nous sommes نحن نكون nous sommes ses clients. نحن نكون ses clients يعني زبائنه ses clients. Ces légumes sont toujours frais. Ces légumes sont يعني les légumes تاوعو الخضر تاوعو sont toujours frais دائما تكون frais طازجة جديدة frais. انتقلوا لاباج 35 باردون. هنا في لاباج 35 عندنا ان تكست نقراو التكست مع بعض. autour de ma maison. autour يعني حول منزلي. autour de ma maison حول منزلي
Je vis des groupes d'oiseaux. Je vis des groupes d'oiseaux. هذا التلميذ je vis يعني أرى je vis des groupes d'oiseaux. رأيت مجموعة من الطيور أو العصافير. رأيت مجموعة من الطيور. je vis يعني رأيت جروب مجموعة من الطيور. d'oiseaux يعني من الطيور أو العصافير. مجموعة من الطيور. Aligné sur le toit de la maison. Aligné. Aligné sur le toit de la maison. Aligné يعني مصطفى. راهي يعني تصطف على سطح المنزل. تصطف على سطح المنزل. راهي aligné راهي مصطفى هنايا على سطح المنزل. Aligné تصطف sur le toit على سقف المنزل de la maison. Et au-dessus des branches d'arbres. Et au-dessus des branches d'arbres. وعلى وفوق plutôt au-dessus يعني فوق. وفوق فروع الأشجار. وفوق فروع الأشجار. au-dessus يعني فوق. pardon. au-dessus فوق. au-dessus فوق فروع branches. les branches هادو هما فروع الأشجار. Dresser sur leurs pattes fines. Dresser sur leurs pattes fines. يعني dresser تقف على أرجلها النحيلة. فين يعني النحيلة. les pattes هما الأرجل. تقف على أرجلها النحيلة. فين هي النحيلة. Les yeux des oiseaux. Les yeux يعني عيون الطيور. les yeux des oiseaux. les yeux هما العيون. عيون الطيور apparaissaient brillants. apparaissaient brillants يعني بدت. apparaissaient تظهر تبدو. بدت brillant يعني مشرقة. بدت البري يعني الداخل تبري كما نقولوا حنا. بدت مشرقة. contrastant avec leur bec légèrement rosé et orangé. Contrastant avec leur bec légèrement rosé et orangé. يعني متناقض مع leur bec. مناقيرها. le bec هو المنقار وهنا بزاف لي بكين الأس. مناقيرها. leur bec يعني مناقيرها légèrement rosé et orangé يعني قليلا légèrement قليلا وردية وبرتقالية. يعني الباك تاعهم المنقار تاعهم رايح بين الغوز والبرتقالي. داكوغ غوزي اي اورانجي. نبداو هنا. كاين اسئله حول هذا النص اللي درسناه اللي قريناه درك مع بعض. avec ta camarade مع صديقتك أو avec ton camarade مع صديقك. regarde le dessin et écris la phrase complète. يعني انظر هذا الرسم واكتب الجملة كاملة complète. des groupes d'oiseaux sont alignés. مجموعة من الطيور مصطفى على ماذا. مصطفى sur la table فوق الطاولة. sur le balcon de l'immeuble على شرفة البناية. sur le toit de la maison على سقف المنزل. نعم très bien. نقولوا على السقف راهم sur le toit de la maison. إذن des groupes d'oiseaux sont alignés sur le toit. ناخذ الإجابة الثالثة هذه ونعاودو نكتبو la phrase complète. كتب كاع الجملة sur le toit de la maison يعني على سقف المنزل. على سطح سطح على سطح المنزل. فوق سطح le toit de la maison هو سطح المنزل. على سطح المنزل. le toit هو السطح. les oiseaux sont العصافير sont au-dessus des immeubles يعني فوق المباني. au-dessus يعني فوق. حذاري هذا حفظه. au-dessus فوق des branches d'arbres. فوق
فروع الأشجار أو au-dessus des poteaux électriques. Des poteaux électriques يعني أعمدة كهربائية. Alors, les oiseaux sont au-dessus des branches d'arbres. هاي هنا في الصورة راهم فوق فروع الأشجار. العصافير راهم فوق فروع الأشجار. هملك au-dessus des branches d'arbres. نكتبوا la phrase complète يعني الجملة كاملة. Les oiseaux sont au-dessus. قل التلميذ يحفظ au-dessus فوق au-dessus des branches d'arbres. هي هذه الثانية هذه des branches d'arbres. كملوا مع تمرين 2. recopie dans ton cahier انقل في كراسك puis colorie ثم لون colorie en vert. le synonyme en vert يعني بالأخضر لون بالأخضر synonyme هو المرادف مرادف يعني هكا يساوي مرادف نفس المعنى. إذا لونه باللون الأخضر. نفضل لون أخضر. إذا grande كبيرة jolie جميلة mince نحيلة رقيق نحيف رقيق mince des pattes fines أنا نشوفوا هاد العصفور هذا des pattes عنده des pattes fines des pattes عنده أرجل fine يعني نحيلة fine. نقولوا des pattes وش هو المرادف mince fine mince المرادف تاع fine هو mince mince يعني نحيلة نحيفة رقيقة نحيلة. La phrase interrogative وش هي la phrase interrogative؟ هي جملة استفهامية. La phrase interrogative هي جملة استفهامية. الجملة الاستفهامية commence par une majuscule تبدأ بحرف كبير وتنتهي بpoint d'interrogation un point d'interrogation وتنتهي بعلامة استفهام. هذه point d'interrogation علامة استفهام وهذه la phrase interrogative جملة استفهامية. هذه الجملة عندها الجواب تاعها والجواب يسمى phrase déclarative. d'accord يعني تبدأ بجملة تقريرية تبدأ ب majuscule وتنتهي un point. نبدأ où se trouve la maison أين يوجد المنزل où se trouve la maison se trouve entre les arbres يعني المنزل يتواجد بين الأشجار. هذه هي وصلنا إلى نهاية هذا الفيديو. تبعونا في العطلة هذه حنديروا مراجعة من الصفر من الحروف بإذن الله لتلاميذنا ربي يوفقهم إن شاء الله. إن أترككم في رعاية الله وحفظه والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.